السلام علیکم گلیں چاروکاں، چون شما جوڑ وشے؟ امید کناں شما درو جوڑ وش بئے۔ ما ہم جوڑ وشاں۔ مرچی من شمئے دیما آورتا یک دگہ نوکیں دوچے، اشیارا گوشاں تعلیمی چوک۔ اے باز لیٹسٹ دوچے، انی مشہور اے، انی در اتکا، باز خوبصورت اے۔ بچارتے ماشاءاللہ باز جلوہ ناک اے۔ اشی دو سے اسپیتا مانا، یک کلاتی اور سبورا تناباں، او ما ٹپک جتا اسپیت اور سیاہ سرا، باز خوبصورت اے۔ اشی پندولا جلانگ ہم مان کناں، بلے ما جلانگ مان نہ کتا۔ اور اشی پٹ بھی باز وش دوتکگاں، اشی پٹاں بچارے دو زیاں برتگاں۔ اور بچہ یک کلاتی پرے مان کتا۔ اور اے کر و آ کرا تنابا ما برتگاں۔ پشت پٹ ہم ہمے وڑایاں۔ باز خوبصورت دوتکا۔ اے جیگے، جیگ ہم باز جلوہ ناکیں اندازہ ءَ دوتکا۔ جیگا یک جلانگے مانے۔ اے جلانگ باز خوبصورت دوتکا۔ اے دگہ طریقہ ءَ دوتکا۔ باز جلانگ دگہ وڑ دوچی، اشی دگہ وڑ دوتکا۔ اے وڑا ہم باز جلوہ ناکے۔ آستیک انت، آستیک بھی باز خوبصورتاں۔ اور اشی بندیک چو زرتگاں پژم، اے ہم باز جلوہ ناکاں، اشی سرا کپتگاں گدے، باز وش لگگاں۔ اے شلوار انت، شلوار ہم کلاتی پر توکا مان انت اور سبورا ٹک تعلیمی چوک باز وش لگگاں۔ امید کناں شمارا اے دوچے ویڈیو ہم باز دوست بی۔ نوکیں دوچے اور باز ایزی انت ایشی دوچگ۔ شما وتی چینل شائستہ بلوچا سبسکرائب بکنے، لائک بکنے اور شیئر بکنے، گھنٹی بٹنا ہم بجنے۔ آئندہ دگہ ویڈیو واسطہ انشاءاللہ دگہ ہم نوکیں وشی وشی دوچ کاراں ما شما واسطہ۔ باز منت وار۔